وسیم صدیقی ہک نامور شاعر ہن، جنہاں دا تعلق کوٹلہ نصیر، تحصیل و ضلع راجن پور دے نال ہے۔ انہیں ہک کتاب ترتیب ݙتی ہئی، جیندا ناں ہا وسیب دے ماݨ۔ ایکوں چھاپیا ہا جھوک پبلشرز ملتان آلیاں نے۔ اے چھپی ہئی 2008 دے وچ۔ ایندے وچ 35 شعرائے کرام دا کلام ہے، جیندے وچوں شاکر شجاع آبادی، خواجہ غلام فرید، احمد خان طارق، امان اللہ ارشد، عزیز شاہد، اقبال سوکڑی، عاشق بزدار، قیس فریدی، ڈاکٹر گل عباس اعوان، صوفی نجیب اللہ نازش، مشتاق سبقت، جہانگیر مخلص، مصطفیٰ خادم، دلنور نورپوری، عبدالرشید اشتر۔ ایندے علاوہ جند وݙا مغموم، جند وݙا ڄام، شکیل پتافی، رفیق ساحل، غلام سرور بے وس، اللہ ݙتہ بدنام، نذیر احمد فیض مکی، محمد حسن عاصم بلوچ، زاہد گبول، وسیم صدیقی، گلزار احمد گلزار، ڄام عابد حسین عابد، اسحاق دانش، محمد ایاز بخاری، قاری کرم حسین صادقی، سیف اللہ اظہر، حضور باتاثیر، معذور لاشاری، سوبھل سفری، قاری خورشید احمد۔ آؤ تہاکوں بعض شعرائے کلام دے سوہݨے ݙوہڑے سݨیندے ہیں۔ پہلے وسیم صدیقی دا ݙوہڑا سݨو۔ تیݙی سک ہے سانول سینے وچ، ہے سک سنگتݨ کئی سال کنوں۔ سک جئیں ݙینہہ توں ہئی دان کیتی، جند چھٹ ڳئی ہے جنجال کنوں۔ سک وانگ وسیم عظیم جو ہے، ملیا تحفہ ہے لجپال کنوں۔ تیݙی سک وچ سکدیں عمر نبھے، ایہو حال چنڳاں ہر حال کنوں۔ اقبال سوکڑی مرحوم نے ایں وسیب دے عوام دا دردناک نوحہ ایں ݙوہڑے اچ لکھے۔ ڳئے گزرے وقت دا ماتم ہے، اساں ہر لڳدی سغراند اچ ہیں۔ تیݙی اکھ دا ڈھول اشارہ ہیں، تیݙے ہتھ شاہکار دی شاند اچ ہیں۔ توں جتھ ویندیں جتھ جتھ ولدیں، تیݙی ویند اچ ہیں، تیݙی آند اچ ہیں۔ اقبال ازل دے رول ہسے، نہ منڈھ اچ ہیں، نہ پاند اچ ہیں۔ امان اللہ ارشد ݙوہڑے کوں نواں رخ ݙتے، اللہ اونکوں بخشے، اوندا ݙوہڑا مشہور ہے۔ روح رشتہ ݙور ہئی ریشم دی، اینکوں تروڑیں نہ تیکوں آکھیا ہم۔ سچ سچ ہے مر تیں تر اوسے، اینکوں ٻوڑیں نہ تیکوں آکھیا ہم۔ اے میلہ میل ہئی محشر دا، منہ موڑیں نہ تیکوں آکھیا ہم۔ رل ڳیاں تاں ارشد کیوں روندیں، ہتھ چھوڑیں نہ تیکوں آکھیا ہم۔ ڄام جند وݙا ڄام اپݨے وسیب دا نقشہ ایں چھکیندے۔ توں ول آ ٻیلا وس پوسے، وت ڈھیر چرانداں تھی پوسن۔ دھرتی دی تاپش مر ویسے، گھر سکدے پاݨی پی پوسن۔ نہ اہڑ مہینہ دھپ راہسے، نہ پوہ دے پالے سی پوسن۔ وت ڄام اونویں خوشحال ہوسوں، منجھیں پیڑ تے مردیاں جی پوسن۔ پروفیسر ڈاکٹر شکیل پتافی دی مشہور غزل۔ کہیں ویلے تاں یار تنہائی دا ݙر محسوس کر، رل گزارݨ دے او ویلے یاد کر، محسوس کر۔ شام دی چپ کوں جھموہی رات دے گنگ دام ویݨ، ہجر دی اندھی مسافت دا سفر محسوس کر۔ سنڄ پتھاری کھوکھلیاں کندھیاں اتے سنڄاں صحن، میں جتھاں رہنداں توں اوکوں میݙا گھر محسوس کر۔ او تیݙے وعدے ولݨ دے، او تیݙا خط چھیکڑی، یار کہیں دی تانگھ دا کجھ تاں اثر محسوس کر۔ غم ساݙے ذہنیں دے وچ ہے سوچ دا ورثہ شکیل، غم دے وچ توں شاد رہ، غم کوں مگر محسوس کر۔ جند وݙا مغموم ٻہوں سوہݨے تکراریہ ݙوہڑے لکھدے۔ اوندی ہک تکرار آلا ݙوہڑا لکھو، ہاسے کوں ݙیکھو کیویں ورتائے نے۔ بے آسے نہ ہاسے، ہاسے کہیں دی آس تے ہاسے۔ ہاسے کھل ہس ہس تے ہاسے، ہاسے جے تئیں ہاسے۔ ہاسے اوہے لوک کریندن ناز جنہاں تے ہاسے۔ ہاسیاں وات ݙیوائی مغموما، بݨ ڳیوں جڳ دے ہاسے۔ دور حاضر دا نوجوان شاعر جیں ݙوہڑے کوں ولا جیندا کر کھڑائے، رشید اشتر ہے۔ تیݙا وقت جو ہے ہر وقت تہوں، تیݙے در تے شام سویر کھڑن۔ تیݙے ہتھ دھو دھو کھڑے پیندے ہن، تیݙے چپ کر چمدے پیر کھڑن۔ ساݙا کوئی کائنی ہک ساہ جتنا، توں ڈھیر جو ہئیں تیݙے ڈھیر کھڑن۔ پر اشتر طوطے او تئیں ہن، جے توݨی ٻیر تے ٻیر کھڑن۔ احمد خان طارق دی ہک نظم خوابیں دی شادی۔ میݙے خوابیں دی شادی ہئی، نظارہ ہا نوھیں آیا۔ وݙے سوہݨے میراثی ہن، تماشا ہا نوھیں آیا۔ میں پاڳل تاں نمھی تھی ڳئی، نچاں لوکیں دی آدھی وچ۔ ہکا تیݙی شرارت ہئی، تقاضا ہا نمھیں آیا۔ نمھی آ کے ݙٹھا جانی، ہنجھوں دے پاک جوڑے کوں۔ چٹے چولے تے ناباں ہن، سلارا ہا نمھیں آیا۔ مشتاق سبقت مرحوم فرمیندے، جتھوں خس خیرات دا نئیں ملدا، کھڑوں جھولی جھل ساݙے کہیں لیکھے۔ ساکوں لوڑ ہے قطرے قطرے دی، ہووے پار دو چھل ساݙے کہیں لیکھے۔ منگوں اڄ دی روٹی حاتم توں، آکھے اڄ نہ کل ساݙے کہیں لیکھے۔ ساݙے سر دی سبقت چھاں کائنی، اوندے شیش محل ساݙے کہیں لیکھے۔ مصطفیٰ خادم دا ݙوہڑا بڑا تخلیقی ݙوہڑا ہوندے۔ توں مل پئیں ٻلدیں بھاہیں وچ، سنگڑیج آئی ہے کائنات یکی۔ آئی اکھ دے اُچ توں اُݙر کرائیں، تیݙے قدمیں تائیں برسات یکی۔ میں خادم توں مخدوم میݙا، تیݙی ذاکر ہے میݙی ذات یکی۔ متاں کل دا ݙینہہ ہووے حشر دا ݙینہہ، بس جاڳدے رہوں اڄ رات یکی۔ عزیز شاہد دی مشہور نظم ہے۔ عزیز شاہد آہدے، اڄ خوشبو نچدی پئی ہے، میݙے سانول مہندی لائی ہے۔ میݙے سانول کوں کیا لوڑ ہے، اوکوں رنگیں دی کیا تھوڑ ہے۔ ونڄ مہندی پیریں پئی ہے، میݙے سانول مہندی لائی ہے۔ ہک کلیاں لوئی مہندی، ول مہک اوندے پیریں دی۔ رچ ڳئی ہے، دھم مچ ڳئی ہے، میݙے سانول مہندی لائی ہے۔ کجھ مہندی پیریں رہ ڳئی، کجھ لہندی لہندی لہہ ڳئی، او وی پیریں وچ ڈھہہ پئی ہے، میݙی سانول مہندی لائی ہے۔ اساں 2000 کنے وسیب دے قلمکاریں کوں محفوظ کریندے آندے ہیں۔ شکر اے ڳالھ ٹر پئی ہے۔ وسیم صدیقی سمیت ٻہوں سارے لوگ ہن جیڑھے اپݨے وسیب دی خدمت کریندے پئن، اپݨے قلمکاریں دا کلام محفوظ کریندے پئن، انہاں دی تاریخ محفوظ کریندے پئن۔ ماضی دے وچ اے غفلت ہئی، ٻہوں سارے قلمکاریں حق ادا نہیں کیتا، لیکن دور حاضر دا سجاڳ قلمکار ٻہوں کجھ لکھدا پئے۔ ایہو ساݙے واسطے اعزاز ہے۔ اڄ دی ساݙی تریمت، ساݙا جوان، ساݙا قلمکار، سارے لکھدے پئن۔ ماشاءاللہ، خدا حافظ۔